نظامالدین اولیاء نو پہ آئی سی بڑا رویا اقبال شراب کہن پھر پلا ساقیا وہی جام گردش میں لا ساقیا. ہم تو پتر بھول چکے ہیں. حضرت خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ تعالی کی لکھا ہے کیونکہ آپ بچپن میں ہی یتیم ہو گئے. یہ بھی مالک کے رنگ ہوتے ہیں. جس کو اس نے صرف اپنا کرنا ہونا پھر اللہ ظاہری سہارے کے کر کے لیتا جاتا ہے تاکہ اس کی توجہ میری ذاتی کی طرف رہے. دادا ابو نے کفالت کی وہ بھی انتقال کر گئے. پھر کفالت نانا جان کی طرف آئی وہ بھی انتقال کر گئے. اب سید صاحب ایک ہمشیرہ ایک لونڈی اور والدہ صاحب اور بڑے غیور سید تھے جی. غیور لوگ وہ کوئی اس طرح کا معاملہ نہیں کیا. گھر کا کچھ سامان بکا اور چرخہ خرید لیا گیا اور وہ جو ہے نا چرخہ چلنا شروع ہوا. وہ چرخہ چلتا کپڑا تیار ہوتا بازار جا کے بکتا اور پھر سیدوں کے گھر میں چولہا جلتا کچھ کھانے کو. خواجہ صاحب خود فرماتے میں کئی دنوں کا بھوکا تھا. بچپن تھا. فرماتے جب بھوک برداشت نہیں نہ ہو رہی تھی کہتے میں اماں جان کی بارگاہ میں حاضر ہوا اور اماں جان کا پلو پکڑ کے عرض کی اماں میں بھوکا ہوں کچھ کھانے کو دو. تو آپ فرماتی ہیں کہ آگے سے اماں کہنے لگی نظام الدین آج صبر کر لے اسی اللہ دے پرونے ہیں. فرماتے اللہ تھا نا اللہ دے پرونے. فرماتے اس نے اتنا مزہ دیا کہ میں اس کا مزہ لیتا رہا. اور فرماتے بھوکا تھا اماں ساری رات نہیں سوئی. ساری رات چرخہ چلایا. وہ کپڑا تیار ہو گیا بازار بکا کھانے کا سامان آیا. مجھے بلا کے کہتی نظام الدین کھا جو کھانا ہے. فرماتے وہ کھانا مجھے اتنا برا لگا کہ میں نے اماں کی بارگاہ میں عرض کیا اماں جی یہ کھانا کب ختم ہوگا اور پھر ہم کب اللہ کے مہمان بنیں گے ہیں. لیکن ہم بھول گئے اللہ کو. وہ تو بھوکے رہ کے بھی اللہ کو یاد کرتے تھے نا. جی ایک بندہ کلو پورا درجن کنوں کھا چھڑتا ہے کدی کھا کے الحمدللہ بھی نہیں کیا. ایک بندہ کلو مچھی کھا چھڑتا ہے کھا کے کدی الحمدللہ بھی نہیں کیا. وہ بھوکا رہ کے بھی یاد رکھتے تھے ہم کھا کے بھی بھول گئے. اقبال بڑا رویا شراب کہن پھر پلا ساقیا وہی جام گردش میں لا ساقیا. تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضیٰ سوز صدیق دے جگر سے وہی تیر پھر پار کر تمناؤں کو سینوں میں بیدار کر. کوئی تمنا نہیں ہے نوکری کار گڈی بڈی بچے بس تمنا نہیں. ایک ہی لائن تے ٹورے دے سارے سب. جو اقبال نے کہا تھا نا تیرے عشق کی انتہا چاہتا ہوں میری سادگی دیکھ کیا چاہتا ہوں. سب ایک ہی لائن تے ٹرے دے ڈی ایچ اے سٹی ہاؤسنگ بیریا آئی فون ٹویوٹا کرولا بڈی بچے برانڈ آئی فون سارے ایک لائن تے ٹر پہ دیا تمنا ہی نہیں دی. اقبال رویا پھر دیکھو جی تمنا پھر در کہتے کیا اقبال آگے سارے شعر بڑے سونے مجھے سب سے سونا لگتا ہے. کہتے کیا اقبال یہ جنت مبارک رہے زاہدوں کو. چھوٹی بات نہیں کی جی اقبال نے. ہم آدھے مرلے کا پلاٹ نہیں چھوڑتے اقبال ساری جنت چھوڑ رہا ہے. ہم 10 روپے نہیں چھوڑتے ہم 100 روپے کا نوٹ نہیں چھوڑتے. چھوٹی بات ہے. اور کہنے والا کوئی عام نہیں تھا شاعر مشرق تھا حکیم الامت تھا محمد اقبال تھا حضرت جی. کبھی سورہ رحمان کے ذریعے کرو جنت کی سیر تمہیں پتہ چلے جنت ہے کیا. حور مقصورات فی الخیام. کیمرہ لگ گیا چلو میں کان چکا دینا. جنت میں تو حور ہے نا جی جس کے لیے نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی جنت کی حور پہلے آسمان کا دروازہ کھول کے زمین کی طرف دیکھ ہی لے
महबूब फरमाते हैं उसका चेहरा इतना रोशन है कि सूरज भी उसकी रोशनी के सामने फीका पड़ जाएगा। ये जन्नत की एक नेमत है। सारी जन्नत की मैंने नहीं बात की कोई, ये जन्नत की एक नेमत है जी। हुर मकसूरातुम फिल ख़ियाम। इकबाल छोड़ रहा है हजरत उसको भी। चलो कांच करना दी गल अही तो इत्थे ही रह गए। मैं बेटी वाला हूँ, बहनों वाला हूँ, कैमरा मुझे पता लगा है ये बात यूट्यूब पे चढ़नी है। मैं किसी की तजलील नहीं कर रहा, मैं सच कह रहा हूँ। और पुत्र रे भी असी वो देते जी 3 दिन मुँह ना धोए तो वेखे कोई ना। गल गलत नहीं की थी, मैं तजलील नहीं कर रहा, मैं सच बता रहा। पुत्र अब तो चेहरे इतने मकरू हो चुके हैं कि अज करीमा तो मेकअप बंद हो जाए ना तो साड़ियाँ बीबियों नहीं घर चो निकलना छड़ छड़न। आप नज़र को बराक मानते हैं कि नज़र बराक क्या है? नज़र लगती है, मानते हैं ना जी आप? भाई एक नज़र लग जाए बच्चे नूं तो सारी रात रोवे, एक नज़र लग जाए मझ नूं तो दुध छड़ छड़े। बल्कि यहां तक गया कि नज़र बंदे को कब्र में, ऊंट को देग में पहुंचा देती है। मानते हैं आप जी? तो हज़रत जी फिर वो औरत जिसके चेहरे पे सारा दिन मर्दों की गंदी नजरें पड़े तो फिर उस चेहरे का क्या रह गया होगा? वो तो करीमा ने तो मेकअप ने बचा लिया जी। 2 शैमा बंद हो जान, ये इसने बचा लिया। हम उस पे रह गए, दाढ़ी गई। आपस में बैठे हैं, मैं इतनी ठंड में हज़रत जी को आपकी खुशामद नहीं करने आया। जो कोई और वजह है दाढ़ी ना रखन दी तो उठ के दसो को, यही वजह नहीं। सिर्फ असी एक औरत नूं सोहना लगना चाहते हैं तां दाढ़ी नहीं है। लेकिन इकबाल क्या कहते हैं? ये जन्नत मुबारक रहे ज़ाहिदों को, ये जन्नत मुबारक रहे ज़ाहिदों को कि मैं आपका सामना चाहता हूँ, मेरी सादगी देख क्या चाहता हूँ। असी रह गए, असी रह गए। टोफी गई, पग गई, हम रह गए। कुर्बान जाऊँ मेरे महबूब लिखा है जब आप शब मेराज तशरीफ ले गए ना अर्शों पे, तो फिर आपने जन्नत का भी मुशाहदा फरमाया। वो जन्नती हूरों की सरदार आई जी, हाज़िर हुई। जो मैंने हदीस सुनाई ये हूर के हवाले से थी। फिर जो जन्नती हूरों की सरदार होगी वो क्या होगी जी? हाज़िर खिदमत हुई, आके अर्ज़ करती है महबूब आप रहमत लिल आलमीन है, कुछ मुझे भी अता फरमाए। फरमाया जा फिर तेनू अपना बिलाल दे छड़े हैं। कुदरत जी मैं भी अक्सर पेशतर जोशे खिताबत में ये कह चुका हूँ जी बिलाल दा रंग इंज सी, बिलाल दे वाल इंज दे सन। फिर अल्लाह ने हिदायत दी, वो चूड़िया तू कौन होना बिलाल दा रंग पुनन वाला? चूड़िया तू कौन है बिलाल दा रंग पुनन वाला? मुँह ना मत्था जिन पड़ रथा जा गंदिया नुत्फिया, तू कौन है बिलाल दा रंग पुनन वाला? तू कौन है बिलाल दे होंठां नूं गल्लां करन वाला? क्या तुझे पता नहीं बिलाल है कौन? बड़ा ध्यान से पुत्र, मैं खुद कह चुका हूँ जोशे खिताबत में बड़ी बात। अल्लाह मुझे माफ़ कर दे। महफल में कहा था, महफल में तोबा की, अब नहीं दिल मानता कि मैं बिलाल के रंग को बातें करूँ। जो रंग ही सारा कुछ तो बड़े बड़े रंगा ने रह गए। मैं बस इतना कहूँगा हज़रत बिलाल भी वही अंदाज रखते थे जो हबशा वालों का था। हज़रत जी जो हबशा वालों का था, वो जन्नती हूरों की सरदार। वो आगे शेर्स करती है जिसका मफहूम है, क्योंकि ये हदीस में नहीं है, मैं मफहूम बयान कर रहा हूँ आपके लिए। वाज़ा कर महबूब इतने सोने सोने सहाबी हैं, अबू बकर हैं, उमर हैं, उस्मान हैं, मौला मुर्तज़ा हैं, शेर खुदा हैं, मुश्किल कुशा हैं, बाबुल इल्म हैं, तलहा हैं, ज़ुबैर हैं, जाफिर हैं, अकील हैं, अब्दुर्रहमान हैं, मिकदाद हैं, अबू ज़र हैं, मुसअब बिन उमैर हैं रज़ियल्लाहु ताला अन्हु अजमईन। तो मेरे लिए अभिषेक का बिलाल ही रह गया। फरमाया अपने हुस्न पे इतना मान ना कर। मैंने तो भी बिलाल से पूछा ही नहीं उसे भी कोई हूर चाहिए कि नहीं है, क्योंकि ये मसल के बिलाल है। ये जन्नत मुबारक रहे ज़ाहिदों को, ये जन्नत
سنت مبارک رہے زاہدوں کو کہ میں آپ کا سامنا چاہتا ہوں میری سادگی دیکھ کیا چاہتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت سبحان اس لیے جنہیں بیٹھے سارا گیا لوگ کر لائے اپنی نمازیں پوری جڑی رہ جائے تو آپ پڑھو اور معافی مانگو اپنا اخلاق اچھا کریے لوگوں دے کام آؤ پتر مر چنگے نے بھی جانا ہے مر مندے نے بھی جانا ہے لیکن چنگے نے چنگا مرنا ہے مندے نے مندہ مرنا ہے چنگا کل چنگیاں چٹھایا جانا ہے مندہ کل مندیاں چٹھایا جانا ہے 4 دن نے صرف 4 پتہ بھی نہیں لگنا میں نے پتہ بھی نہیں لگا لنگ گیا سارا اور بس میں پتہ بھی نہیں لگنا حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما تھے لوگ حاضر خدمت پہلے جڑے چٹیاں داڑیاں والے آپ انہوں نے آپ نے فرمایا جو ایک کو گل پوچھی تو جواب دے ہوگی عرض کی تھی جی امام فرمایا کسان ہل چلاتا ہے بیج بوتا ہے پانی دیتا ہے اپنی فصل کی اپنے کھیت کی خدمت کرتا ہے پھر کھیت پک جاتا ہے وہ جتنے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے ہو دسو پھر کسان اپنے کھیت کے ساتھ کیا سلوک کرتا ہے اس کے جواب کے لیے آپ کا درس نظامی ہونا تو کوئی ضروری نہیں سب کو جواب آتا ہے وہ سب نے آگے سے عرض کی امام جی امام صاحب کھیت پک گیا ہے وہ کاٹ لیتا ہے فرمایا بھائی چٹیاں داڑیاں والے تیار رہی ہو تسی پکیا کھیت انہیں کسی ویلے بھی کٹ لینا تسی پکی فصل انہیں کسی ویلے بھی کٹ لینا انہیں یہ چاہیے تھا حضرت جی جو چٹے ودے نا ساڑھے سجدے بھی ودے جو چٹے ودے ساڑھا ذکر ودہ ساڑھا درود ودہ ودہ ساڑھا علم ودہ ساڑھی صلہ رحمی ودہ لیکن دکھ ہے وے جو چٹے ودن ڈے نے سی تو کوڑے ہون ڈے ود دے حضرت جی کہ اے مالک دا میاں صاحب نے کہا نہیں فرماتے ہیں کالے وال مسافر ہوئے چٹیاں ڈیرے لائے کالے وال مسافر ہوئے چٹیاں ڈیرے لائے ویکھ محمد بخشا موت سے نہیں آئے ودائیے حضرت جی ایڑے چٹیاں والے ہیں ودائیے پاجی ودائیے اے مالک دا سنیا آنڈے وال نہیں چٹے آنڈے اے مالک دا پیغام ہے بندے ہون باز آ ہوں تو ٹلانڈے آئے 5 والا 6 والا 7 والا ودن ڈے اسی ہوں ٹلانڈے میں حضرت جی اسی نہیں ودے پہ ہوں ہر چٹا وال کہندا بعد آ بابا صاحب نہیں کہتے اور فرماتے ہوئے اٹھ فریدہ ستیا تیری داڑھی آیا بھول اٹھ فریدہ ستیا تیری داڑھی آیا بھول اگا آ گیا نیڑے پچھا رہ گئی دور اسی ودن نہیں ڈے وے چٹیاں والے ہو اللہ نے مینوں بہت چھیٹی بڑی چھیتی چٹے دیتے نے بہت چھیتی دیتے نے مینوں اسی ودن نہیں ڈے اسی ٹلن ڈے جدو ٹلے تے چھیتی لہندا ہی کچھ کر لے ویلا وہندا ہی ہوں اسی ٹلن ڈے ہوں اپنے سجدے ودائیے اپنی تلاوت ودائیے اپنا ذکر ودائیے اسی ہوں ٹلن ڈے دیں پکی فصلاں سی پکن ڈے دیں کسی ویلے بھی آرڈر آ جانا وہ جی جوان بیٹھے دے سن پھر امام صاحب جوانوں نے مخاطب آپ نے فرمایا بھی تانوں پوچھیے تسی بھی جواب دیو گے عرض کی تھی جی امام صاحب فرمایا بعض دفعہ اس طرح بھی ہوتا ہے کسان ہل چلاتا ہے بیج بوتا ہے پانی دیتا ہے اپنی فصل کی خدمت کرتا ہے ایویں تھوڑے تھوڑے پودے نکلے ہوتے ہیں ایک طوفان آتا ہے ایک سیلاب آتا ہے اور اس کھیت کو پکنے سے پہلے پہلے تباہ کر دیتا ہے فرمایا بھائی جوانوں تسی بھی تیار رہی ہو کتے اے نہ ہوئے کس دن تقدیر الہی دا کو سیلاب آئے اور تانوں پکن تو پہلے پہلے تباہ کر چڑے یہ جو مری میں حادثہ ہوا جی انہوں پتہ سی کہ ہی مرن چلے ہیں وہ تو سیر کرن گئے سن وہ تو برف ویکھن گئے سن انہیں پتہ ہی نہیں سی مرن چلے ہیں اس لیے حضرت جی اپنی نمازاں پوری کریں، اپنی نمازاں پوری کریں،
کسی کا دل نہ دکھائیے، اللہ کا ذکر کریے، حلال کھائیے، معاف کریے، اور اپنے والدین کی بڑی خدمت کریے۔ مجھے زیارت کراؤ ہاں، علماء نہیں جی، مجھے زیارت کراؤ ہاں ماشاءاللہ، کدے کتے کہ لمی ابو دویاں چو ایک ہے، کراؤ ہاں زیارت ذرا ماشاءاللہ۔ جس سے کہ لمی ابو ہے نے ہاتھ کھلار کے زیارت کراؤ جی، میں اگے رہا رہ گیا جی، نہیں میں آ گیا تلے کر لوں ہوں۔ میں ذرا پھر وہ بھی ہے تو ویسے گل غلط ہے، لیکن پتر پھر تربیت نہیں کرنا پہنتا ہے، احساس دلانے لئے ہوں ذرا وہ ہاتھ کھلارو ہاں جڑا پھر روز راتی انہوں نے لتاں کٹ کے سوندا ہے۔ اللہ ویکھ لو ذرا صاحب حالات ویکھو جی، ذرا ہاتھ ہی نہیں کھلوتا کسی کو۔ میں نے پہلے کہا نہ اس قوم کو تربیت کی ضرورت۔ نعت خاں بڑے بڑے مہنگے، ساری ساری رات دی محفل، قوم دا حال دیکھ لو، صرف 3 بندے نے ہاتھ کھلا رہے ہیں۔ اس قوم کو تربیت دی، اس قوم کو تربیت نظر جی، اس قوم کو اینا بھی نہیں پتا کہ ساڑھے سب تو زیادہ خیر خواہ ساڑھے والدین انہاں واسطے بھی حضرت ہے نہ کوئی ککھ نہیں پتا۔ کٹیا کرو، کٹیا کرو، جنہ پتر تھی پھل لیا کے کول 10ویں تے رکھنا ہے نا، اینا کدی تھی جیوندیاں کھوا چھوڑا تو پاویں 10 سال ہون جی نہ فوت ہون، ادو تھی لین ہے، ادو برادری نوں دسن لئی تھی لین ہے، ادو تو کریٹ آنے نے جناب، ادو تو پورے پورے کیلیاں دے لنگر آنے نے۔ جی روز تو ایک کیلا ماں نوں تے پیو نوں کھوا چھڑے نا، تو جنہ کیلے دی کیلشیم ہون جانا تے گوڈے نہ پیڑ کرنا، لیکن کی ادو آ جانا۔ خدمت کرو پتر اپنے والدین، اپنے والدین کی خدمت کرو۔ پتر جو ٹر جانے نا پھر تسی